حي على الفلاح. حجيك محرم جيتا سيدا كري كري عمل توفم توي الله جي نبينا كرم كرم بعمل تورمي أسيجي متاندا حديث ما فاني الله جي نبي صلى الله عليه وسلم نهاي ربا أفضل الصيام بعد رمضان شهر الله المحرم رمضان جي روزا جي متوندا متيك مغن وان بروزا سي محرم جيتا دا هي ربا روزا دون محرم گی تھا دا ہیلی با روزا دو رمضان دی روزا دا گی رمضان گی متون دا اسی گی تھا روزا سی گی متک مگنوان محرم گی کرم بنمید ہیل با روزانو متھنگی حدیث لاکنی عاشورا محرم گی ترانی پال با نمید ادو دا روزا ہیل بسی اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نے حیرم میں من صام یوم عاشوراء احتسب علی اللہ ان یکفر السنة التي قبلہ عاشوراء کی نمیت محرم کی ترانی پالب نمیت تا روزہ حیل بسے اللہ کی نبی نے حیرم اللہ رب العزت ایتھاج بتھملی اللہ رب العزت نا روزہ دو کی برکت تگی ہو کی بگ گناہ چہی امگی اپک پا گناہ سنگ اللہ نے کوک تھوک پینی محرم گی ترا نیپال با نمیت روزہ حیل بسینا ادو کی برکت تگی اللہ رب العزت نا نسی کی نمیت تگی چہی امگی ہو کھربا چہی امگی گناہ اپک پا گناہ سنگ اللہ رب العزت نا کوک تھوک پینی ہائی ری ادو نا آشورا گی نمیت تا روزہ حیل بسی یام ساتھی نا کا نئی اللہ کی نبی نسو روزہ حیلمی حدیث امدل آئی رمضان کی روزہ فرض اوئی رکھ رنگی ممانگ دا فرض تو رکھ رنگی ممانگ دا عاشورا کی روزہ حیل بسی فرض اوئی رمی عاشورا کی نمیت روزہ حیل بسی فرض اوئی رمی رمضان کی تھا دا روزہ حیل با فرض اوئی رکھ ربگی متونگ دا اسی کی نمیت اسی دا روزہ حیل بسی فرض اوئی کدرے منسوخ اوئی حرے حیل با فائی مستحب نی سواب فنگنی فرض دی نترے ہو جی اسی کرائی دیگی لاکھ پنو آشورا کی نمیت روزہ حیل بسی کرائی دیگی لاکھ پنو اسی سوئے کوئی کھنگ بتائے اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا مکہ تھا دو لگا مدینہ دا ہجرت تا وحرب متونگ دا مدینہ دا لیبا یہودی سنگنا آشورا کی نمیت روزہ حیل بتھیگ نرمی حدیث اللہ قدیم ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قدیم المدینہ مدینہ دا ہجرت تورنچت کی فوجد اليہود سیامن یوم عاشورا یہودی سنگو عاشورا کی نمیت روزہ حیل با ارمی فقال لهم رسول اللہ صلی اللہ علیہ وسلم متمدد اللہ کی نبینا مکوئی دا ہنگی ما هذا اليوم اللذی تصوم نسی کی نمیت اسی دا کری مرمنا نکوئی روزہ حیل بنو مرم کری گی روزہ حیل بنو فقالو مکوئی نب حیرئی هذا یوم عظیم سیگی نمیت اسی انتھوں نا متیک مگن لئی حرب نمیت امانی یامن چاوب نمیت امانی انجا اللہ فیه موسیٰ و قوم وغرق فرعون و قوم فصامہو موسیٰ شکرا فنحن نصوم سیگی نمیت اسی انتھوں نا چاوب نمیت نی سیگی نمیت اسی دا اللہ رب العزتنا حضرت موسیٰ علیہ السلام امسن محاکی قوم بو سمندر دگی فرعون دگی فرعون دگی اللہ رب العزتنا حضرت موسیٰ علیہ السلام بو حضرت موسیٰ علیہ السلام کی قوم بو اللہ نے نجات پیچھی بنی کوئی دریا پارو احل دو حضرت موسیٰ علیہ السلام امسن بنی اسرائیل بو اسی کی نمیت اسی دا دریا پار دگی بنی فرعون دگی اللہ نے حل کی بنی اسی کی نمیت اسی دا فرعون امسن ما کی قوم بو دریا دا غرق تو کی بنی نفل کی بنی حق کی بنی متمدو دا حضرت موسیٰ علیہ السلام نا اللہ کی شکریہ کی دمکتا روزہ حیل کی اللہ رب العزت نا ایبو فرعون دگی ہنگ حلے ادونا اللہ کی دمکتا ای روزہ حیل جگہ نا حضرت موسیٰ علیہ السلام نا ادو نمید ادو دا روزہ حیل کی بنی مرم ادونا یہودی ای کوئی سو ای کوئی دی حضرت موسیٰ علیہ السلام بو یابا قوم نی مرم ادونا ای کوئی سو اسی کی نمید اسی دا روزہ حیل بنی سی کی وافم سی مکوئی نہائی رئی
متمدد الله نبينا هاي فقال رسول الله صلى الله عليه وسلم فنحن احق واولى بموسى منكم نكوينا حضرت موسى عليه السلام دي تونيل لگا روزا هيل بتاردي نكوي دگي هنا اي خوي سو هيل فم تو اي مرم دي اي خوي سو حضرت موسى عليه السلام بو ياري متمدد فصامه رسول الله صلى الله عليه وسلم وامر بالصيام متمدد الله النبي صلى الله عليه وسلم نا نميت ادو دا روزا هيل كي اما سون صحابه کرام سين دسو روزا هيل وهاينا حكم بي كي سيني محرم جي تراني پال بدا تراني صوبه نميت روزا هيل بگي مرم حديث ملائي روزا هيل بسي کري گوم باي کوئی نا عاشورا جي نميت روزا هيل بتار دي يهودي سنگ مانب تار حديث امد دي لائي كفار امسون يهودي سنگي مخالفت تو الٹا تو مخوي نا تو بتبغ ادو نا کوئی تو گن ما نحل گن کري گوم باي کوئی سو عاشورا جي نميت ادو دا روزا هيل بتار دي يهودي گ مان ري تو هاي با حديث ادو گي الٹا وي بتار اسی گي متان گا صحابہ کرام سنگ اللہ کی نبی دہن کی کری گمبا عاشورا کی نمیتا ایک ہوئی روزا ہیل بتا رہا دی یہودی سنگ مانے کرم تو بتا رہے ہو جی اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نا عاشورا کی نمیتا روزا ہیل بمتم دا صحابہ کرام سنگ نا ہنگا چکی یا رسول اللہ انہو یوم یعظمہ الیہود والنصارا عاشورا کی نمیت اسی دی انتو انہا متک مکن چاو حربا نمیت نی اسی کی نمیت اسی بو یہودی امسون نصارا عیسائی سنگ نا یام ساتھی نا چاو نکھل لی فقال رسول الله صلى الله عليه وسلم لئن بقيت الى قابل لاصومن التاسع الله کی نبی صلی اللہ علیہ وسلم نا وفم ستار غیرمی کری گم با مثنگی چہی سو ای زندہ لئی بتار دی عاشورا کی نمیت تھکتا ای روزا ہے لوی بلکہ عاشورا کی ممانگی نمیت ہری ما پنی پال بنو نمیت ادو دا ای روزا ہے گنی ادو اور دی ما ندرے دو ما پنی صوبا نمیتا روزا ہے لدی مکوئی گا ماند رے ادونا مدھنگی چاہی پھنگبت آ رہا دی ای ما پنی پال بن نمیتا دو دا ای روزا ہے لگنی ادو بو اللہ کی نبی مدھنگی چاہی دو پھنگ درے ربیع الاول مدھنگی چاہی دی ربیع الاول دا دنیا دگی حل کی بنی سیگی حدیث اسی دگی علماء سنگنا مسئلہ ہائی ربا مسلمان نا عاشورا دا محرم دا روزا ہے لبت آ رہا دی عاشورا کھک تگی روزا ہے لگنو ممان دا نو ما پنی پال با نمیت ادو سو ہیلو ادو ایبت آگے انی سو رے نتر گنا عاشورا گی نمیت ہیلگا مطھنگی ہاں بیدی تران تران ما تھوینی پال با نمیت ادو سو ہیلو مکوئی گا مانا حل گنو نتر گنا عاشورا گی ممان گی ما پنی پال با نمیت ادو کھکتا دے ہیلو نو مکھکتا نتر گنا نینی ہیل اسی سو یائی ادو ایبت آگے مکوئی گا مانا روئی روزا ہیل بسی کیا یام نکان ہے ای کوئی دی چاہ بتی نہیں تو کھنگی سی ہو جی کرنا چاہو حقسان کرنا بھائی دا مکتا میام چاہ بسی میام ہم کانے نا کھل لیا با حالانکہ میام چاہ بسی کان با پوٹ نتی چاری مکھائی اموت پلا کدوری انسان ای کوئی دا چاری مکھائی اکتھن نا ہنجن نا چاری مکھائی ای کوئی دا اموت پہلا کدوری وانا چاہ بسی نہیں نفری اللہ کی نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لکل شیء زکات و زکات الجسد الصوم ہر پوت کی سنگائے پوت لئی ادو گا حقسان سنگائے پوت کی روزا ہیل بن ہر پوت کی سنگ روئی کوئی نا سنگ دوئی ابا پوت ملک بتا ردی پھی ملک بتا ردی حقسان ملک بتا ردی کوئی سنگ دوئی حقسانگی منو مولک بتا رہا دی کری پونا سیگنی اللہ کی نبی نہاری با روزا ہیل ہو روزا ہیل بتا رہا دی حقسانگی مپان سو ننگائی رکھنی حقسانگی منو گسو سیگنی مپال گی سو کانے منو گی سو کانے روزا ہیل بسینا انا با میامم دگی سو ہنگی می روزا ہیل بسینا ای کھوئی گی رمضان گی تھا دا روزا ہیل بگی حکمت امسو لاریت ایری روزا ہیل بتا رہا دی انا با میامم دگی اللہ نکل دی تھاما پک چکھاو سی کھالی تورک بتا رہا دی
چکھاؤ گی منوں گا پھتا بلے رم بدو روزا ہیل بنا مرم ہوئے رگا پھتا با خودنگ مگا دو نوئی نا سین کی ادو نا حقسان گی منوں گی سوکان ریمی مپال گی سوکان ریمی روزا ہیل بسینا مرم ادو نا نسی دی محرم گی انی صوبہ تاریخ نی ترانی صوبہ محرم سے انتریس تاریخ ہوئے دو رین انتریس تاریخ لاقلبا انتریس تاریخ نسی اکویس تاریخ لاقلبا انتریس تاریخ سی عاشورانی